اے ٹریلا اتھا پہنچیا ہوا ہے بڑے گاڈر لئی کے، اور اس نے اندر جڑا مزید جڑا ہے نا سامان چھوٹا چھوٹا جڑا اس کی فکسنگ وچ کم اچھسی، او سارا وی اس نے اندر موجود ہے۔ اے گاڈر ہن جڑے اس ٹاپ اپر لگسن، جس طرح اس نے اپر تساں کی دسیا نا، ایک گاڈر جڑا اس رخ وچ لگا ہوا ہے، لیکن جڑے اے لے گاڈر ہن نا، اے اصل لمبائی نے رخ وچ لگسن۔ جڑا اس بیم کی بنانے نا مقصد اے سی کہ اتھا جڑے بڑے گاڈر جڑے اج لائے نا گڈی چوں، جڑے میں تساں دسے نے، او اتھوں شروع ہوسی اس نے اپر، اتھوں پھر شروع ہوسی اس نے اپر، اور اتھوں پھر مڑی کے اس پلر پر۔ کہ اس سائیڈ وی جڑے لوہے نے پلر ہن، او بننا سٹارٹ ہوئی چکے ہن۔ اس نا پہلا سٹیپ جڑا نا، او مکمل ہونا پیا۔ اور سامنے تساں تکنے پے ہو کہ جڑا بن ہے نا، اس کی وی اچا کرن لگے ہوئے ہن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بال ہو؟ امید کرنا کہ تساں سارے بال ہوسو، اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج 29 اپریل ہے اور 2025 اور منگل نا خوبصورت جا دن۔ اج نے ولاگ اچ تساں دساں رٹھوعہ ہریام برج پر اج کیا ورک ہوئی رہیا ہے اتھے اور پانی نی کیا صورتحال ہے اور اسلام گڑھ سائیڈ وی کیا اپڈیٹ ہے۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ تساں سارے نے پیار نا، محبتاں نا بہت بہت شکریہ کہ تساں ماشاءاللہ اتنا دلچسپی نال ماڑا ولاگ تکنے ہو اور کمنٹ کرنے ہو، ماڑی ویڈیو کی لائک وی کرنے ہو، شیئر وی کرنے ہو۔ تے ویلکم آخنا جناب میں اج نے نیو ولاگ وچ۔ جی جناب، فائنلی میں پہنچی آیا رٹھوعہ ہریام برج پر، اور سامنے تساں کی نظر اچھنا پیا کہ بڑے گاڈر ہن نا جڑے اس نے ٹاپ اپر جڑے پیسن لوہے نے پلراں نے، او اتھا پہنچی آئے نے۔ اور تساں کی دسنے آں کولوں جائی کے وی اے گڈی نے اپروں ہن لاسن کرین نی مدد نال۔ باقی اتھوں تساں اوور آل ویو تکو، پانی ہے جڑا، او وی اپنی جگہ موجود۔ اور اس سائیڈ جڑا لوہے نے پلر بننے پے، اس نی وی کیا اپڈیٹ ہے، او وی تساں کی کولوں جائی کے تے دسنے آں۔ اے ٹریلا اتھا پہنچیا ہوا ہے بڑے گاڈر لئی کے، اور اس نے اندر جڑا مزید جڑا ہے نا سامان چھوٹا چھوٹا جڑا اس کی فکسنگ وچ کم اچھسی، او سارا وی اس نے اندر موجود ہے۔ انہاں گاڈراں کی کرین نی مدد نال اس نے اپروں لایا نے۔ ہن دوا گاڈر جڑا اس کی وی ہک لائی چھوڑے نے، جڑا ٹریلے نے اوپر پیا ہوا ہے اور کرین نی مدد نال اس کی وی چائی کے نا تے اس تے بن لاسن۔ میرپور آلی سائیڈ پر بڑے جڑے لوہے نے پلر ہن، انہاں نے اوپر لانے واسطے ٹاپ واسطے جڑے گاڈر ہن، او سارے اتھا پہنچی آئے ہن۔ پہلے چھوٹے گاڈر سن جڑے انہاں نے ٹاپ اپر فکس ہوئے ہن، اور ہن جڑا نا ڈفرنٹ اینگل وچ اے اتھا فکس ہوسن۔ ہن اس گاڈر نی جڑی ہے نا اگلی جگہ پر شفٹنگ جڑی ہے او سٹارٹ ہوئی چکی ہے، اور تکو ہن کس طرح کی چائی کے تے بالکل لوہے نے پلر ہے نا جڑا اس نے کول کھڑسن۔ باقی اتھوں تساں تکو آخری پلر نا ویو۔ جس طرح کل نے ولاگ اچ تساں ورکنگ تکی سی نا کہ اتھوں کوئی وی چیز چائی نی ہونی ہے ٹاپ اپر، تے اتھے اس جیڑا لفٹر ہے اس نی ہک نال بننے ہن اور اتھوں فیر چائی کے تے بالکل ٹاپ اپر لئی جانے ہن۔ اس لے وی ٹاپ اپر جیڑا نا او بندے کم کرنے ہن پے۔ اور سامنے تساں کی جیڑا آخری پلر ہے، اس نی بیس اپر جیڑا ورکنگ ہے نا، او وی نظر اچھنی پئی ہے۔ کل جس طرح تساں کی رنگ پانے دسے سن، اسے طرح ہن سریا وی اس نے اندر لان لگے۔ میں تساں کی کولوں جائی کے میں او ویو تکانا وا۔ اس گارڈر کی آپس وچ انہاں کنیکٹ کری چھوڑیا ہوا ہے۔ جیڑے اے پیس تساں میں سے اچھنا اتھا تکیا نا، اے تاں سنگل پیس اتھا آیا سی، لیکن فیر انہاں دو پیس کٹھے ہوسن، فیر انہاں نے درمیان وچ جیڑا نا انہاں نا سامان جیڑا او وی سارا آیا، اور انہاں کی جیڑا بلٹ نال اے ٹائٹ کرنے نو سامنے لگے نے انہاں نے پیچ وغیرہ، اور اس طرح اے مکمل ہوئی جانا وے۔ دو جوڑی کے تے اک سپورٹ بنسی اے۔ باقی جیڑا بیس آلی پائل کیپ بننی پئی ہے نا، اس نے ٹاپ اپر اے لاسن، اس کی میں کل نے ولاگ وچ وی دسیا سی، اے کیونکہ اجے اس نے لیول اپر نہیں ہویا، ہلے بیلنس ہوئی جاسی، تے فیر اس نے اپر اے جیڑا نا گارڈر فکس کرسن، جس طرح کہ اس سائیڈ اپر فکس ہویا ہوا ہے۔ بڑے گارڈر جوڑنے واسطے اے جیڑا نا انہاں نے درمیان سپورٹاں یوز ہونیاں ہن، اور انہاں نے اوپر جیڑا انہاں نے سائز مینشن ہن، انہاں نے اوپر تکو 1800، 1800، 1800 لکھیا ہے۔ اسے طرح اے جیڑا انہاں دی تھوڑیاں چھوٹیاں ہن، 1580، 1580۔ دیکھو، تاکہ اتھوں چکنے چ جیڑا نا آسانی ہووے، اے سیپریٹ سیپریٹ کیتیاں دوئے۔ اے ساریاں اجے جیڑا نا اے مکس پئیاں سپورٹاں ساریاں۔ ہن اس گارڈر کی کھڑا کیتا نے اور اس کی جیڑا دوا گارڈر ہے نا اس نے نال بالکل بیلنس کری کے نا تے رکھسن، تے فیر اس نے اندر جیڑا نا سپورٹاں لاسن۔ جس طرح اے پہلا گارڈر تساں کی دسیا سی نا جیڑا مکمل ہویا ہوا ہے، اسے طرح انہاں نے مڈل وچ وی سپورٹاں لاسن اور انہاں نے جیڑے نٹ بولٹ ہن نا او بالکل ٹائٹ کری کے تے اے جیڑا دوسرا گارڈر ہوسی نا اے وی مکمل ہوئی جاسی۔ پہلے سٹیپ وچ کرین نال جیڑا اتھوں لانے نے، فیر مڑی کے اتھوں دوسری مشین ہے اس نے نال اتھا لانے نے، اتھوں فیر جناب اس مشیناں نال چائی کے تے فیر انہاں کی آپس وچ بیلنس کرنے نے۔ اور انہاں نی جیڑی بیس ہے نا، اتھا وی تکنے پے نا کہ گارڈر تھلے رکھیا ہوا ہے تاکہ اے جگہ بالکل بیلنس ہوئی جاوے تے فیر انہاں کی آپس وچ جوڑسن۔ ہاں جی، تے اتھوں تساں کی صحیح واضح جیڑا نا ویو نظر آئی رہیا، کیونکہ اس سائیڈوں سورج نی روشنی سی اور صحیح نظر نہیں سی آئی رہیا۔ اچھا، اے جیڑا نا، اے فرسٹ پائل کیپ جیڑی ٹاپ اپر سی، اس نے اوپر جیڑا نا چار سپورٹاں لائیاں سن، چار پلر مطلب اک دوسرے نے اوپر فکس کیتے سن اور اس نی اے بالکل اینڈ اتھا کیتا ہوا ہے اور اس نے اوپر جیڑا نا گارڈر اس رخ اپر لائے۔ اسے طرح جیڑی دوسری جیڑی پائل کیپ ہے نا، او اس نے تو ڈونگھی سی، ٹھیک ہے۔ اس نے اوپر جیڑا نا ہن پنج سٹیپ لائے، جس طرح کہ میں تساں کی پہلے وی بایا سی کہ اے اس نی جیڑی ہے نا ہائٹ او ڈاؤن ہے۔ اس نے اوپر پنج سٹیپ لگے نے اور اے ہن اس نے لیول اپر لئی گئی ہے۔ ہن اس نے اوپر جیڑا میں تساں کی چھوٹا گارڈر دسیا نا اتھا پیا، جیڑا اس نے نال ہے نا، او اس نے اوپر فکس ہوئی جاسی۔ جس لے اس نے اوپر مکمل ہوئی جاسی نا، فیر مڑی کیا ہے، جیڑی اے بیم جیڑی پئی ہے نا، اس بیم نے اپروں جیڑا نا، اس بیم کی بنانے نا مقصد اے سی کہ اتھا جیڑے بڑے گارڈر جیڑے اج لائے نا گڈی چوں، جیڑے میں تساں دسے نے، او اتھوں شروع ہوسی اس نے اوپر، اتھوں فیر شروع ہوسی اس نے اوپر، اور اتھوں فیر مڑی کے اس پلر پر۔ اے او جیڑے نا اس رخ اچ پیسن، لمبائی نے رخ اچ، ٹھیک ہے۔ فیر اے کیونکہ اس نی ہائٹ جیڑی ہے نا، او وی کافی ہے، اور اے جیڑا نا بیلنس ہوئی جاسی، جیڑا اس نا ٹاپ تیار ہویا وے اتھا تک۔ تے اے فیر پورا رخ جیڑا نا، اے اتھا برابر ہوئی جاسی۔ فیر اس نے اوپر جیڑا وے او اسی جالا بنن ہوسی، سریا وغیرہ، کنکریٹ وغیرہ، اس نی بیس وچ وی شٹرنگ ہوسی، سائیڈاں پر وی شٹرنگ ہوسی، فیر اس نے اندر کنکریٹ بھرن ہوسی۔ اور اے بیس جیڑیاں سپورٹاں نا، اے اسے طرح رہسن۔ اور اوپر جیڑا نا اس نا بیم جیڑا وے او سیکنڈ پلر تو کنی کے تے لاسٹ پر لگا جاسی، تے اس طرح اے بیم مکمل ہوئی جاسی۔ جس لے اے سارا مکمل ہوئی گیا نا، تے فیر مڑی کے اے جیڑا نا بیس چوں جیڑے اے گارڈر لانے نا پے، جیڑے اج آندے نے، اے گارڈر وی لئی جاسن۔ فیر مڑی کے اے جیڑے لوہے نے جیڑے ہے نا پلر بنتے ہوئے، اے وی لئی جاسن اور اے وی لئی جاسن۔ اور اے پائل کیپاں جناب اسے طرح فارغ، مثلاً انہاں نا کم ختم ہوئی جاسی۔ اے سارا ورک ہے جیڑا اے میرپور والی سائیڈ پر ہوسی اور اس طرح اے ٹاپ والا کم جیڑا نا او سٹارٹ ہوسی۔ اج تساں کی میں میرپور والی سائیڈ اپروں جیڑا نا اسلام گڑھ والی سائیڈ اپر کیا ورک ہوئی رہیا وے او سارا دساں، کیونکہ اج اسلام گڑھ والی سائیڈ اپر میں نہ جائی رہیا۔ انشاءاللہ کل جیڑا نا اس سائیڈ جلساں۔ اور سامنے تساں تکنے پے ہو نا کہ اس سائیڈ بھی جیڑے لوہے نے پلر ہن، او بننا سٹارٹ ہوئی چکے ہن۔ اس نا پہلا سٹیپ جیڑا نا او مکمل ہونا پیا۔ اور سامنے تساں تکنے پے ہو کہ جیڑا بن ہے نا، اس کی بھی اچا کرن لگے ہوئے ہن۔ اسلام گڑھ والی سائیڈ نی اج نی جیڑی ہے نا، او یہی اپڈیٹ ہے۔ او میں تساں کی اج میرپور والی سائیڈ اپر وی تکائی چھوڑی ہے۔ جس طرح جس طرح پانی اوپر ہونا پیا، اسے طرح جیڑا بن ہے نا، اس کی بھی اچا کرنے پے۔ مسلسل کئی دن تو یہ پروسیس شروع ہے اور کافی بڑا ایریا سی جیڑا اتھوں مٹی کڈی کے نا، تساں کی اوپر نظر اچھنا پیا، جتھا کرین لگی ہوئی ہے، اتھوں بھری کے انہاں کنٹینر نے اندر مٹی۔ تے اے ہن تک او اپروں ادھروں اے خالی ہوئی کے جائی رہیا کنٹینر، اور اپروں جیڑا نا بھریا کنٹینر جیڑا او وی ٹری آیا ہوا ہے۔ اور اتھے اینڈ اپر جیڑا مشین وی لگی ہوئی ہے، جس لے مٹی سٹنے تے فیر او اس کی لیول کرنی ہے۔ اور کل ہوئی سکنا کہ لوہے نے جیڑے پلر ہیں نا، اس نا دوسرا سٹیپ جیڑا او وی شروع ہوئی جاسی۔ اور فیر جیڑا بیس آلی پائل کیپ ہے، اس نے اپر وی لوہے نا پلر بننا سٹارٹ ہوئی جاسی۔ اور بیم جیڑی اس سائیڈ بنتی وی ہے، جس نے اپر اے پلر رکھسن لوہے نے، او وی کل اس نا کم جاری سی، اس نے اندر وی کنکریٹ نا پروسیس جیڑا او مکمل ہوسی۔ اور یہ سیم ورک جیڑا او اسلام گڑھ والی سائیڈ اپر ہوسی۔ کل انشاءاللہ تساں کی کولوں جائی کے وزٹ کرواساں۔ اج تساں جناب میرپور والی سائیڈ اپروں تکی کے تے گزارا کرو۔ اس سائیڈوں پانی نا تساں ویو تکنے پے ہو نا، کتنا زیادہ پھیلاؤ آئی چکیا ہوا ہے۔ اور اس بالکل بن نے نال پانی آئی گیا ہے۔ باقی تے ساری اپڈیٹ بھی ہوئی گئی ہے اور تساں کی میں کمپلیٹ جیڑی ہے نا اس نی معلومات بھی دتی ہے کہ کیا ہوئی رہیا اور کس طرح اے سارا کچھ ہوسی اور کس طرح جناب گاڈر وغیرہ فکس ہوسن۔ تے ہن رہی گیا سی جناب لاسٹ پلر نا ورک، تساں کی میں کولوں دسنا سی۔ اے تکو، اس کی بالکل فائنل لک دئی چھوڑی ہے۔ اور اے تساں کی سپورٹ نظر اچھنی پئی ہے نا، اے سپورٹ انہاں دتی ہے نا، اس سائیڈ بھی، اندر والی سائیڈ بھی سپورٹ ہے، او تکنے پے ہو نا، ٹھیک ہے، تاکہ اس نے جیڑا نا سریا جیڑا او بالکل دیوارا نے اس پلر نے نال نہ فکس ہوئے، اس نے گیپ رہے تاکہ ادھر بھی کنکریٹ بھرن ہوئے۔ اور اے جیڑیاں ٹاپ والیاں جیڑیاں سپورٹاں نا، جس طرح اے ہوئی گئی، اے سامنے پوری لائن وچ نظر اچھنی پیاں۔ اے سپورٹاں نے جس طرح اگے شٹرنگ اس نے ہوسی نا، تے تاکہ شٹرنگ وچ بھی گیپ رہے، اے جیڑا سپورٹ ہے نا، اس کی اے گیپ دیسی تاکہ دوواں سائیڈاں پر کنکریٹ جیڑی ہے نا، او اچھے طریقے نال بھرن ہوئے۔ اور تکی سکنے ہو کتنے جیڑا نا صحیح گھنے کری کے تے اے رنگ لائے نے اس سائیڈ پر، اور سریے بھی جیڑے لمبائی چ بھی سریے جیڑے نا او بھی اتھا لائے نے تھوڑے تھوڑے گیپ پر۔ اور اے جیڑی ہے نا اس نی فائنل لک ہے۔ ہن اس نے باہر شٹرنگ ہوسی اور فیر اس نے اندر کنکریٹ پروسیس جیڑا نا او شروع ہوئی جاسی۔ کل نے ولاگ وچ میں تساں کی دسے سن جیڑے ہائی لائٹ ہوئے سن، جنہاں نے اندر جیڑا نا بلور ماری کے تے ہوا ماری کے تے اس کی صفائی کرنے سن پے۔ او تکو اتھا بھی اس نے اندر جیڑا ہائی لائٹ ہویا سی، اس نے اندر بھی اسے طرح سریا لایا نے، اور جیڑا اگلی سائیڈ سی اس نے اندر بھی اسے طرح مطلب الٹا یو ٹائپ کری کے نا تے اس نے اندر لائے تاکہ اس نی پکڑ جیڑی ہے اس نے اندر کیمیکل لایا ہوا ہے، اور اس نے اندر فیر جناب سریا لائی کے تے اس طرح اے جتنے بھی ایسے نا ہائی لائٹ ہوئے وے، انہاں ساریاں نے اندر جیڑا او سریے لائے۔ اے تکو۔ جس حصے چ اندروں شٹرنگ ہوسی، ہن اس نے بالکل اینڈ اپروں جتنا بھی کچرا وغیرہ ہے، او سارا برش نی مدد نال جیڑا نا، او باہر کڈنے پے۔ اس کی جیڑی شٹرنگ لگسی نا، اس شٹرنگ نا تساں تکو کہ بیلنس رکھنے واسطے اس کی اے ڈوری تساں کی نظر آئی رہی ہے۔ اور اس نی بیس اپر لائن بھی ہے، اور اس کی بالکل ایگزیکٹ رکھنے واسطے نا اس نے نال جیڑا نا لوہے نے سپورٹاں جیڑیاں ن او ویلڈ کری رہے ن، اور اس نے باہر جیڑی ہے نا او ڈوری لاسن، اور اس ڈوری نے باہر باہر جیڑا نا او شٹرنگ جیڑی ہے نا او کھڑی ہوسی اس پلر نی سائیڈاں پر۔ اتھوں لئی کے نا تے اس نا جیڑا 3 میٹر نی جیڑی بننی ہے نا حد، او بننی ہے جناب ایتھے تک۔ اے لین جیڑا اے لاسٹ ہے، اتھے تک جیڑا نا اتھوں اے مکمل ہوسی۔ اتنے حصے چ جیہڑا نا اے کنکریٹ سب تو پہلے سٹیپ وچ پیسی، پھر اس سائز وچ جیہڑا نا اے اوپر لگی جاسی آہستہ آہستہ۔ جی جناب، کیہہ جا لگا تساں کی اج نا ولاگ؟ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ میں تساں کی کمپلیٹ اپڈیٹ دتی ہے اج نی ڈیٹ نی رٹھوعہ ہریام برج پر کیا ورک ہوئی رہیا ہے دوواں سائیڈاں پر، اور پانی جناب کتھا تکر کھلتے آنی گیا۔ تے اسے نال مکی اج نے ولاگ تو اجازت۔ تساں نے پیار، تساں نیاں محبتاں نا میں شکر گزار ہاں۔ تے انشاءاللہ نیکسٹ ولاگ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھے، دعاواں چ یاد رکھے۔ اللہ سوہنے نے حوالے۔